دو تری واری جو سوٹی لائی
چوب دیتی او نہ ہٹیا اس وقت ہاتھ بلند کر کے زور نال کنڈ تے سوٹی ماری سوٹی دا لگنا ذریب جو دے ہاتھ چھوٹ گئے ایک ماری اس کو نامل دیکھیا دونی ماری ذریب دیکھیا تے فوراً روک کے پیان دے پیو اکبر دا ہمیں نراز کوئی نہیں لگ شکر ہے میں نے یوں تھے ماریا میں بھی تے بدیا تیری دینوں مارا لوگ پیسے مانگ دیں
مطمئن آئی پہ کوئی ایو دی شہر پہ مگد ہے تو کریم میں کل مند لی سی کل بھی تذری کھل نہیں شبیر آنے تو تے بھول کی نہیں اے سوچ کے مارے ایو میرے کل کو کیا مگد ہے مولا من تے ایو لگیا شبیر آنے بھول گیا ہے ہوتے میرے نال میری انگلنا پیا کرتا تین میں سمجھا لیا کہ تجھے بستر کے بھی آئے کر سو ادھے کیڑی انگلنا شبیر آنے میری زلی تے مو رکھ کے پیا دائی پیو اکبر دا لبنان تو کلا نہیں میں دھی بھی لے آیا اور تیرے ماتا والے ہاتھ روتا کرتے اور میں ماتا کو منانا کرسا میں دھی بھی لے آیا میں دھین بھی لے آیا میں بڑھڑی ماں بھی نال لے آیا تے نجف تو جتیاں لہا I'm not a
جوان بندے سمجھے آئے، آدمی جوان سمجھے آئے، بی بی آپ بارات سے
جڑا سکھدا ودا کربلا دے چلم گن او تے ہتھ اپنا چاہیے چھل دے جب رکھیا جے ٹر سکدے نہیں لہا دادا استاد پڑھتے ہن جو کھلوتے اوٹھ تو لہر